انجمن شياني هدري قرار خندق کمیٹی بٹھیا میں باہت ماتملا 24 فٹ ڈگھی 3 فٹ ویکری خندق کھوٹائے انہی خندق میں بپہری جی نماز خان رات تائیں سو من کاٹ کے درود ابراہیمی سورہ یاسین جی تلاوت سان باہے ڈئی ٹانڈن میں تبدیل کرے ویو خندق جدے برندر شولن ٹانڈن سان پر تھی وئی تے آزاداران حسین علیہ السلام یا حسین جی بلند صداؤن لبیک یا حسین جی اب ڈاریندر نارن سان باہت ماتم کرن جو اعلان کیو انہن برندر ٹانڈن تے سب کا پہری انجمن جی بانی زوار مرحوم سید ضمیر حسین شاہ پارہ قائم کیل روایت موجب ٹانڈن متا غازی عباس جی پرچم جو سایو کیو ویو جن کا بعد حسینی پروانن ساؤ لباس پہرے ٹانڈن کے پیرے اگاڑے پیمال کیو جن میں سب کا پہری سید بچل شاہ ہاتھ میں علم پاک کھنی یا حسین جی صداؤن سا ٹانڈن متھا گزری ماتم کیو سندس پٹھیا چھ دولا بیا سائے لباس میں ملبوس تھی باہ تا گزریا جن کا بعد سموری سندھ کا ایندڑ ہزارے مومنن ٹانڈن متھا اگاڑے پیرے ماتم کرے سنت زینب سلام اللہ سید سجاد علیہ السلام ملائندے اسیر الشام کے کربلا کا کوفے کوفے کا شام جے دشوار گزار رہن جے سفر کے یاد کرنے اصول میں او نانیر بہا میڈی نب ویسی جے شام ہے میں زینب بارا بچڑا میڈی نب ویسی جے شام ہے بی بی آتی آتا ستور مبا